Nabiyyii hin argatiniiti. Sanumaa waliinuu isiilleen karaa hiriyaa ofiitiin dubbiftee, eegasi rasuulli isitti deebi'anii isii san dubbatte san deebi'anii yookaan hiriyaa sanitti deebi'anii waan biraa hin dubbanne. Maalire deemanii hawwi eega waan san jaalatanii abbeerota ofiitti himan. فخطبوها له، أبيرون إن دبتنيف إلى عمها جرى أبيرا إسي عمرو بن أسد نما جرى دبتنيف، فزوجها عمها بالنبي صلى الله عليه وسلم. هني هرم سيسي أبيران إسي نبي ربي تت في محضر من بني هاشم ورؤساء قريش، بك بنين هاشم أرجمنت، بك هيون قريشا هند أرجمنت، على صداق ماري قدره 20 بكرة. قال دي دمارت محرم خديجة قال دي دمتره. وقيل جام 6 بكرات قال جهل جرامه دبير رواية برين تقال دي دمتنا. وكان الذي ألقى الخطبة كخطبة قيا سني قرأ النكاح خطبة نكاح قرأ هو عمه أبو طالب أبيرا رسوله أبو طالب تقرأ، فحمد الله ربي في فارفته وأثنى عليه فارورت ديبسه. ثم ذكر إيجنا هند دبته شرف النسب كوجا غصا دبته كوجا غصت قبض سنن دبته وفضل النبي صلى الله عليه وسلم صدر كان نبي ربي قبل له دبته. ثم ذكر إيجنا ندبت كلمة العقد دبي نكاها سن دبته وبين الصداق مهري اللي أست فقلش ولت سنين سن دبته إيجاسي مهري اللي أست إفهمسي. تم هذا الزواج كده كن نجي فما بعد رجوعه إيجا رسول ربي ديب صلى الله عليه وسلم من الشام شام بشهرين وأيام جاء لما في قيون وهي كتب دبرا رسول ربي شام ديمني دنيا خديجة ديمني إيجا ديبان إيجا جاء لما جان خديجة فورا. وكان عمره صلى الله عليه وسلم عمر الرسول ربي قافنا 25 سنة وقادي دمي شنقه قافنا. أما خديجة أما خديجة فالأشهر بكمان أن سنها عمر نسي كانت 40 سنة وقا فرتام أكملت مجا وقادي دمي شنين انت لو وقا فرتام فرجلا صنطات هذا كذا النامي دبين أكسيمتي مجان انت لا يسرق الدولة فورون دندها intaltillee nama isii irra guddaattillee heerumuu ni dandeetti. Akka Aishaan rasuulatti heerumte, akka Khadiijaan rasuulatti heerumte. Gaafana Khadiijatu irra guddoo, gaafa Aishaa hoo rasuulatu irra guddaa. Hin danda'ama gara maraanuu. وقيل غير ذلك. وكانت تاتي جرتي أول متزوجا بعتيق خديجة نما عتيق بن عائد المخزومي جرمت در هيرمته فمات عنها إسير رادوه فتزوج أبو حالة التيمي أبو حالة التيمي تيرمته إيجا له فمات عنها أيضا إسير راهندوه بعد أن ترك له منها ولدا إيجا إلما تقول رأرقت إسير رادوه. ثم حرص على زواجها إيجا نفتون هيرم فول إسيتد خبار رؤساء قريش غردان قريش هند خديجة نفولت فتنه ولكن فعبت هند خديجة حتى رغبت في رسول الله صلى الله عليه وسلم وفي سيتي خجلتت هيرم رسول ربي تهرم كان وتزوجت به رسول ربي تهرمت فسيدت نمل كوفت به رسول ربي سعادة ملكي يغبط عليها الأولون والآخرون حوف ور دراتي في ور بودال حو ملكويت جرى أوصل إسلامي حوينا مره نمن هندو بكتنا مكجيلامي الله أكبر حوي والرئيسي دراتي والرئيسي بودال حو ملكويت. وهي تاتي أول أزواجه صلى الله عليه وسلم در جارتي رسول ربي تاتي سيني لم يتزوج عليها غيرها إسي إرت تبراهم فون رسول حتى ما تحقق فإسين دوتوت رسول إسي إرت تبراهم فون. وكل أولادي صلى الله عليه وسلم شفت جول إساء منها خديجة الراي إلا إبراهيم من ملئ فإنه من مارة القبطية إبراهيم مارية القبطية الدهف. أولاده صلى الله عليه وسلم يجول رسول ربي نجاه رحمن سر تاجرة خديجة الرا هم القاسم ثم زينب ثم رقية ثم أم كلثوم ثم فاطمة ثم عبد الله. قاسمي إيجاسي زينب هذا إيجاسي رقية هذا إيجاسي أم كلثوم إيجاسي فاطمة هذا إيجاسن عبد الله كن إيجا رسول النبي مارغتان ديت اللين جدام. وقد مات البنون إجولين ديرة مقارنة هند سيتو هندوتك كلهم سجارة دائم أمة الراديبت. أما البنات دبر أمه فقد أدركنا كلهن زمن النبوة نبي ما دقبني هيرومني اللي فأسلمنا وهاجرنا إسلاما اللي هجرة اللي بهني ثم توفاهن الموت إيجاسي هندواني قبل النبي صلى الله عليه وسلم رسول ربي هندوين إلا فاطمة مالي رضي الله عنها ربي سير رجالته فإنها عاشت بعده. Isiin hin jiraatte eega rasuuli rabbii du'aniillee 6 أشهر, ji'a 6 jiraatte. إن شاء الله تعالى asumarratti dhaaman. Darsii keenya ka itti aanu بناء البيت وقصة التحكيم, akkaataa jaarmaa ka'abaan itti ijaaramtu, qooda rasuuli rabbi صلى الله عليه وسلم ijaara ka'abaa kana keessaa qaban darsii keenya ka itti aanu keessa fudhanna. Darsii keenya ka har'aa asumarratti dhaabna. والسلام عليكم ورحمة الله وبركاته.